السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير فين ما كنتوا في هذا العالم. دائما مع التلاميذ ديال السنه الثالثه اعدادي اللي عندهم الاسبوع القادم عندهم الامتحان الجهوي. الوغ حاولت انني نجمع عدد كبير من الاسئله اللي ممكن تحط في الشق اللغوي وكيفاش كطرح هذه الاسئله وشنو الامور اللي خصك تنتبه ليها. دونك غادي يولي يبان لك في الاول السؤال، غادي يبان لك في الشاشه، من بعد غادي نجاوب انا في السبوره وغنشرح لك علاش جاوبت بحال هكا. الوغ بالنسبه للسؤال الاول، هاد الجمله مثلا cet enfant allait à l'école, il aurait de bons résultats. Complète, d'accord, cette phrase par quoique, si, à condition que. يعني خصك تكمل هاد الجمله بلون دي كونجونكسيون اللي هما اقترحينهم عليك. الوغ باش نعرف نختار لا كونجونكسيون خصني بعدا نعرف جوج الحاجات. عندي دو زانديس. اول شيء نعرف هاد الجمله هادي شنو اللي علاش كتعبر، وثاني شيء نشوف الزمن ديال الفعل. الوغ هاد الجمله هادي كتعبر على لا كونديسيون، يعني الا هاد الطفل مشى ليكول راه غادي يكونوا عنده دو بون ريزولتا. كواكو كونسيسيون ا كونديسيون كو كونديسيون اوسي كونديسيون، ولكن سي عندها واحد الخاصيه، الفعل ديالها اللي من وراها كيكون في لانديكاتيف. الوغ هنا عندي ان بارفي. نشوف الافعال، دائما الفعل هو اللي كيدل علاش من كونجونكسيون غادي نوضع هنا. الوغ الي هذا ان بارفي، اوتوماتيكمون عندي ان بارفي. ولا جيت بغيت نتاكد الا عندي هنا لان بارفي خص يكون عندي هنا tout à fait conditionnel présent. الوغ هذا conditionnel présent هو اوغي، غتكون عندك هنا ايتي وهنا غتكون عندك غي داكور. الوغ غادي نستعمل سي، عينيا مغمضين، حيت ا كونديسيون كو كيكون معاها لو سوبجونكتيف. الوغ غندوز للسؤال الثاني، غيبان لك دابا في الصوره. السؤال الثاني هو بداو لك جو بونس توجور ا ماميوزي ما غران-مير ne me surveille pas. جوج الجمل وطلبوا منك relis les deux phrases suivantes en employant aussi que relis les deux phrases suivantes en exprimant la cause. سمحوا لي، relis les deux phrases suivantes en exprimant la cause. A la cause, B la conséquence. انتبهوا راه ماشي قال لك اختار واحد فيهم، لا، يعني انك انت راه غيكون عندك جوج الاجوبه. دونك relis les deux phrases en exprimant la cause. اول حاجه بغيت نعبر على لا كوز. جو بونس توجور ا ماميوزي ما غران-مير ne me surveille pas. فين هي الجمله اللي كتعبر على لا كوز؟ هي هادي. دونك الا كانت هادي كوز راه اوتوماتيكمون هادي هي لا كونسيكونس. الوغ طلبوا مني في الاول نعبر على لا كوز، يعني لا كونجونكسيون اللي غنستعمل خصني نوضعها هنا داكور، بما ان الجمله اللي كتعبر على لا كوز هي الثانيه. دونك غادي نستعمل لا كونجونكسيون هنا. دونك عادي جدا غنستعمل انا اسهل كونجونكسيون هي باسكو. الا طلبوا مني اون كونجونكسيون دو سوبورديناسيون غنستعمل اما باسكو اما بويسكو اما كوم داكور، ولكن كوم خصني نحطها في الاول، يعني غنحول المكان ديال هذه الجمله. غنبدا كوم ما غران-مير ne me surveille pas virgule je pense toujours à m'amuser. الا ما طرحوش عليا انا نحط باسكو. الوغ غادي نكتب جو بونس، صحوش عليا عفوا، جو بونس توجور ونكتب الجمله كامله، ماشي نكتب فقط لا كونجونكسيون. انتبه معي. الوغ جو بونس توجور ا m'amuser parce que ma grand-mère d'accord ma grand-mère ne me surveille pas. C'est bon. On حط un point à la fin de la phrase. Donc اولا ممكن إلا طلبوا مني نستعمل كوم فغنبدا ب la phrase qui exprime la cause هي comme ma grand-mère ne me surveille pas virgule je pense toujours à m'amuser. donc احتمالين يكونوا حتى ثلاثه الاحتمالات. ممكن نستعمل كار إلا طلبوا مني une conjonction de coordination، لأن كار انتبه معي كار سي اون كونجونكسيون دو كورديناسيون. الا طلبوا مني ان كوردونون هنا غنستعمل كار. الا طلبوا مني ان سوبوردونون نستعمل باسكو اولا نستعمل كوم، غير هو كوم خصها تكون في الاول تاع الجمله. الا طلبوا مني حتى شي حاجه يعني خلوني انا نختار فنختار داكشي اللي بغيت. سي بون. الوغ دابا غندوز لا كونسيكونس.
la conséquence هي هذه je pense toujours à m'amuser يعني هذيك la conjonction ستكون هنا سي بون ولكن ما غنقدرش نبدا بها لان لا كونسيكونس كتكون دائما هي التاليه كتجي هي دائما في الجزء الثاني من الجمله لا كونسيكونس دائما في الجزء الثاني من الجمله دونك بالنسبه لا كونسيكونس غنمسح هذه باش نعبر على لا كونسيكونس غادي نقول دونك لا كونسيكونس هي هاد الجمله هذه دونك غنبدا بالجمله هذه غنكتب ما غرامير ne me surveille pas d'accord au point ou là de sorte que ou là si bien que alors au point que je pense toujours à m'amuser. Toujours à m'amuser. أو لا نقدر نعوض au point que si bien que. أو لا de sorte que je pense toujours à m'amuser. أو لا إلا طلبوا مني un cours donnant ممكن نستعمل donc. Ma grand-mère ne me surveille pas, donc je pense toujours à m'amuser. Donc, c'est un courdonnant qui exprime la conséquence. Alors, hadou, ce sont des conjonctions de subordination, ou donc, d'accord, c'est un courdonnant, conjonction de coordination. Il a ma قالوش لي استعمل un subordonnant, استعمل إما هذا إما هذا. إذا طلبوا مني استعمل un subordonnant, enfin استعمل إما si bien que, إما au point que, إما de façon que, ou la de sorte que, وندير الجملة ديالي غير هو la conséquence دائما ستكون هي في الجزء الثاني من الجملة. Voilà. Alors, la question suivante relie les deux phrases suivantes en employant aussi que. Alors, نتابعوا معي, faites attention. Alors, هما بعد المرات راه كيبينوا لكم donc aussi يكتب لك aussi ودير لك 3 points de suspension ودير لك que يعني ان راه بيناتهم كتكون شي حاجه ما يمكنش تلصقهم حيت كاين بزاف تاع التلاميذ كيشوف اوسي كو كيلصقها بيناتهم كيستعملهم وحده نو ديما كيكون بيناتهم كتفرق بين اوسي وكو واحد الكلمه داكوغ ولا تقدر تكون مجموعه تاع الكلمات سي بون الوغ afin d'exprimer si je ne me trompe pas alors pour exprimer aussi que pour exprimer la comparaison, faire les transformations nécessaires. Les transformations nécessaires, alors, Yani est passionné par les oiseaux, point. Je suis passionné par les oiseaux également. Alors, également, هاد l'adverbe كيبين ليا ان هنا راه كاينه واحد l'égalité بيني وبين يعني sauf que هنا ما استعملناش une conjonction de subordination. دابا طلبوا مني انني نجمع بين هاد الجمل وغنستعمل aussi que يعني ما غنستعمل aussi que هاد également ça تحيد. Donc qu'est-ce que je vais mettre alors انا وياه خصني نشوف بعدا quel est le point commun. Qu'est-ce qu'on est en train de comparer واش كنكومباريو يعني وانا non حنا on compare passionné مع passionné. ها هو le point commun, ها هو le point de comparaison les bini ou bin yani. C'est que on est tous les deux passionnés par les oiseaux. Alors اش غادي ندير donc يعني et aussi ونحط هاد passionné par les oiseaux ما نفرقهمش لان par les oiseaux c'est le complément de l'adjectif passionné ما عنديش الحق نفرقوا عليه. Passionné est aussi passionné par les oiseaux, d'accord, que, il y a la conjonction, d'accord, que, même que je dis que je qu'est-ce qu'il y a que moi. Donc, tu racontes que toi, donc, vous raconte que vous, que nous, d'accord, le can il avec S, que, d'accord, E avec EUX, ou la quand il, elle avec S, elle avec S, qu'elle, elle avec S, c'est bon? Donc, il تحول لي هذا un pronom tonique. مفهوم؟ ندوزو للسؤال التالي. Alors, بالنسبة للسؤال التالي اللي بان لكم في الصورة عندنا
le capitaine, donc بداوليا relie les deux phrases suivantes en employant tellement ولاحظ دائما 3 points que يعني راه كاين بيناتهم شي حاجه غتوضعها pour exprimer la conséquence, faire les transformations nécessaires. Alors ما كتكون عندي tellement que c'est la conséquence. Donc la conséquence, le capitaine est matérialiste, il a échangé son oiseau contre une chaîne d'or. Alors la phrase qui exprime la conséquence, il y a dit, ولكن tellement كتحط في la première proposition ou que كتحط بيناتهم. Donc هنا que غتولي ليا بلاصه هاد النقطه و tellement غتحط ليا هنا قبل من l'adjectif. Alors الجواب غيكون هو le capitaine نحط le verbe et on dit tellement, ou si, c'est la même chose, tellement la si est tellement matérialiste, m'aider est tellement matérialiste, d'accord, qu'il a échangé, c'est la fin de la phrase, qu'il a échangé l'oiseau contre une chaîne d'or. Alors, tellement, si, le capitaine est si matérialiste qu'il a échangé, l'oiseau contre une chaîne d'or. D'accord? Donc, alors, la question suivante, il y a relié les deux phrases suivantes de manière à exprimer la concession avec bien que. Bien que. Alors, le règlement est sévère. Point. L'enfant se plaît. beaucoup au collège. Alors, normalement, فين هي الجملة خصني أولا نحدد فين الجملة اللي كتعبر ليا على لا كونسيسيون، يعني الجملة اللي هي كتمنع الحدوث تاع الحدث. الجملة الأخرى هي هذه، لأنه ما كيكون لو ريغلومون النظام ديال المؤسسة نورمالمون قاصح، راه تلامد الطفل ما خصوش يكون عاجبو الحال. هنا عندنا العكس، يعني راه واخا كاين نظام قاصح فالتلميذ كيستمتع في الكوليج. الوغ غادي نوضع بيان كو هنا في الاول، خصها تكون في الاول تاع الجمله اللي كتعبر على لا كونسيسيون. دونك غادي نبدا بالبيان كو. الوغ بيان كو ونوضع من وراها لو ريغلومون، وفاش نوصل الفعل نصرف نتوقف، لان بيان كو وشفتها معكم في الفيديو السابق كتعطيني لو سوبجونكتيف. الوغ لو سوبجونكتيف بريزون تاع اي هي سوا. انا كنصحكم انكم تحفظوا être et avoir au subjonctif لان ممكن يتوضعوا وكيتوضعوا بزاف. الوغ bien que le règlement soit sévère، ما غيبقاش عندي لو بوين، غتولي عندي لا فيرغول. l'enfant غيبقى الجمله كيف ما هي. l'enfant se plaît، ما غتبدلش beaucoup au collège et je mets un point à la fin. Voilà. Alors عندي هاد الجمله non pouvant plus je me mets à pleurer. Alors هاد الجمله exprime la cause. Par le biais de quoi? Par le biais d'un participe présent. هذا pouvant, c'est un participe présent où les participes présents peuvent exprimer la cause. C'est bon? Donc non pouvant plus je me mets à pleurer. اش طلبوا مني هنا انني réécris cette phrase en reliant les deux propositions par une conjonction de coordination de cause. يعني يطلبوا مني un coordonnant. Alors فاش يطلبوا مني un coordonnant، un coordonnant de cause، الوحيد اللي عندي de cause هو car. C'est bon؟ هذا coordonnant ou la conjonction de cause. Alors واش غادي ندير؟ la cause هي هذه، ما غنبداش بكار لان ما كنبداوش بكار، كار كتجي الوسط. دونك الا كنت خصني نحط كار هنا خصني نبدا بهادي je me mets à pleurer. ولكن car c'est une conjonction de coordination غيكون من وراها واحد la proposition فيها un verbe conjugué à l'indicatif. هذا راه c'est le participe présent. دونك لا غنحول هاد الجمله car انا je n'en، et هذا c'est le pronom en، je n'en peux plus. Alors, car je n'en peux plus. D'accord? Donc هنا صرفت الفعل مبقاش في le participe présent ولا في le présent de l'indicatif. je me mets à pleurer car je n'en peux plus، يعني مبقيتش قادر. voilà. donc انتبهوا معي، راه التغيير اللي كيكون ما كيكون عندي un participe présent اولا كيكون عندي واحد préposition، d'accord، plus un nom، يعني عندي un groupe prépositionnel. راه الا طلبوا مني
de réécrire la phrase en employant une conjonction, فهنا هذاك le groupe prépositionnel خاصني نحولو d'accord de façon à mettre un verbe conjugué. هذيك إلا كان un nom غنحولو الverbe الفعل وغنصرف هذاك الفعل لان ملي كتكون عندي conjonction كيف ما كان سواء conjonction de coordination ولا سواء une conjonction de subordination خص يكون عندي من بعد منها une proposition يعني خص يكون عندي من بعد منها un verbe conjugué. ما عندكش فعل مصرف عرف راسك ان هذيك الكلمه راه ماشي conjonction راه c'est une préposition مفهوم c'est une préposition. إلا كانش من وراها فعل مصرف إلا كان من وراها فعل مصرف راه ممكن تكون conjonction subordination ممكن تكون conjonction de coordination ممكن تكون كذلك un verbe de liaison. المهم هو خصو يكون عندي فعل مصرف إلا ما عنديش خصني نحط فعل ونصرف سي بون يلا. غنعطيك واحد المثال اللي خصك تنتبه ليه ممكن يوضعوه بحال هاد الشكل ماشي هذا نفسه ولكن بحال هاد الشكل. Tu ne dois pas être méchant avec les autres malgré la ruine. Alors, malgré la ruine, هادي concession. D'accord? Malgré رغم خسارة الأموال فايت لا ruine العربية مشات لي الكلمة للأسف. Alors, de toute façon, tu ne dois pas être méchant avec les autres ما خصكش تكون قبيح مع الآخرين رغم خسارة الثروة. D'accord? Malgré la ruine. Alors, يقولوا لك réécris cette phrase en exprimant la concession avec même si. أو يقدروا يقولوا لك avec bien que. مهم. أو لا avec quoi que. مهم طلبوا منك أنك تعبر على la concession même si مثلا ولا bien que. alors انتبه معي كاين واحد الفرق كبير بين هادي وهادي هي ان la concession هنا elle est introduite par malgré شوف من وراها شنو كاين واش كاين فعل مصرف الا ما كاينش فعل مصرف عرف ان هاد malgré c'est une préposition. هاداك الشيء علاش من وراها عندي ان نو. الوغ كاينين لي بريبوزيسيون اللي كيكون معاهم ان نو اولا ان برونون وكاينين لي بريبوزيسيون اللي كيكون حداهم انفينيتيف فعل ما مصرفش ولكن لا بريبوزيسيون عمر ما يكون من بعد منها فعل مصرف. الوغ à l'opposé des conjonctions de subordination ولا des conjonctions de coordination اللي كيكون من وراهم ضروري فعل مصرف. يعني الا طلبوا مني نبدل هادي بهادي فراه حتى هادشي خصو يتبدل يعني ما غيبقاش عندي ان نو خصني نزيد واحد الفعل مصرف نزيدو الا ما زدتوش خطا. دونك اش غادي ندير tu ne dois pas الجمله تبقى كيما هي في الاول tu ne dois pas être méchant avec les autres راه كيحطوا بحال هاد الاسئله انتبهوا ليهم داكوغ même si بلاصه malgré ولكن grammaticalement ما يمكنش نحطهم كيف ما هما. هذه préposition حداها un nom هذه conjonction de subordination من وراها يكون عندي proposition avec un verbe conjugué. alors je غادي ندير même si tu es ruiné تلفت غندير l'adjectif ruiné وغنحط l'auxiliaire être tu es ruiné point. يعني واخا انك خسرتي فلوس كاملين d'accord tu ne dois pas être méchant avec les autres même si tu es ruiné. هنا l'indicatif الا استعملت bien que ولا طلبوا مني نستعمل bien que عفوا tu sois ما تبقاش tu sois ruiné bien que tu sois ruiné d'accord bien que tu sois ruiné. اهم حاجه عندي انني من ورا لي conjonctions de subordination ولا حتى لي conjonctions de coordination خاص يكون عندي فعل مصرف. Par contre, فاش كتكون عندي une préposition كيكون عندي إما un nom إما un pronom malgré toi malgré lui malgré nous أو لا un verbe à l'infinitif. هاد malgré ما عمر كيكون من وراها verbe à l'infinitif ولكن كاينين بزاف les prépositions كيكون من وراهم des verbes à l'infinitif. علاش كنقول لك هاد الكلام
نتابع إلا شفتي جملة وقالوا لك réécris cette phrase en exprimant soit la cause, soit la conséquence, soit l'opposition, soit je ne sais quoi, d'accord, par soit une conjonction, وكانت عندك في الجملة عندكش un verbe conjugué عارف راسك راه عندك préposition يعني ما غتحول الجملة ما غتبدل هذاك لو مو راه اون كونجونكسيون راه خصك تزيد فعل مصرف ما يمكنش تقول ميم سي لا روين ما عندهاش المعنى ما يمكنش تقول بيان كو لا روين ما عندهاش المعنى سي بون ممكن كذلك العكس يقدروا يعطوك بحال هكذا tu ne dois pas être méchant avec les autres même si tu es ruiné ويقول لك استعمل ليا exprime la concession malgré. Alors malgré c'est une préposition ما يمكنش تكون من وراها فعل مصرف دونك اش خصني ندير خصني نرد هاد لا proposition نردها ان نو دونك هي لا روين دونك غنقول malgré la ruine d'accord malgré la ruine سي بون دونك هاد الى هاد النوع تاع الاسئله باقي ما فهمتوش مزيان وما استوعبتوش مزيان قولوها ليا ندير لكم فيديو خاص غير بلو باساج ندوزو من كونجونكسيون البريبوزيسيون او لا من بريبوزيسيون الكونجونكسيون سي بون غير خلوها ليا في التعليق وما يكون غير خاطر الوغ سؤال اخر كيتحط بزاف هو complète, pardon, plutôt, met les verbes entre parenthèses au mode et au temps qui convient. قلت لكم إلا لقيتوا هذا السؤال عرف أن دائما باش تصرف هذا الفعل خصك تشوف اش من كونجونكسيون مستعملة قبل منه. alors عندي هنا au cas où automatiquement ما كنشوف هاد او عارف عندي le conditionnel. alors qui dit conditionnel هنا c'est un verbe du premier groupe نخليه في l'infinitif. sa mère هو le sujet غندير a-it. conditionnel ري نسمع ري a-it à la fin. alors هنا في الجملة الثانية عندي être نرجع اللي من بعد ما كيهمنيش اللي قبل هو اللي كيهمني عندي هنا bien que c'est bon alors bien que automatiquement غيكون عندي le subjonctif présent alors غيكون عندي bien que David soit الا كانت عندي quoique نفس الشيء غتكون عندي soit في حالة ما وضعوا ليا même si وكيديروها بزاف حيت même si هي la conjonction de concession اللي كتستعمل مع لانديكاتيف دونك même si هنا غادي تولي ليا هي اي فوالا. alors سؤال اخر ممكن انه يطرح عليكم مثلا اعطيكم هذه الجمله جملتين يقول لك relier les deux phrases en exprimant la conséquence avec une conjonction de subordination avec un subordonnat. alors يطلبوا منك انك تعبر على la conséquence وطلبوا منك un subordonnat. قرا مزيان. petit ange était imprévisible. il réservait à son père de mauvaises surprises. alors الجمله الثانيه هي اللي فيها la conséquence ولكن الجمله الاولى فيها واحد الحاجه مهمه فيها un adjectif. alors الا كان عندي هنا un adjectif دونك من الاحسن انني نستعمل tellement ونحط l'adjectif que ونكمل الجمله او لا سي ونحط l'adjectif وندير que ونكمل الجمله. alors petit ange جواب pardon petit ange était tellement imprévisible d'accord qu'il réservait d'accord pardon qu'il réservait de mauvaises surprises à son père ou qu'il réservait à son père عفوا de mauvaises surprises. c'est bon alors علاش حطيت هنا علاش اختاريت tellement que لان عندي في الجمله الاولى عندي un adjectif donc la conséquence se porte sur le degré d'accord le degré d'intensité de l'adjectif. alors الجمله الثانيه il s'aventure dans la forêt, il découvre de nouvelles sensations. relier ces deux phrases de façon à exprimer le but. le but يعني الهدف. alors إلا طلبوا مني الهدف le but alors خصني ننتبه لواحد النقطة مهمة في le but. خصني نشوف هذوك les deux phrases واش عندهم le même sujet. il alors إلا كان عندهم le même sujet ما غنستعملش وما عنديش الحق نستعمل une conjonction de subordination غادي نستعمل une préposition. c'est bon alors
أو ثاني شيء غادي نشوف واش هذاك الهدف c'est un but à atteindre ولا un but à éviter. هنا باينه انه واحد الهدف بغينا نوصلوا ليه. Il s'aventure dans la forêt. الهدف ديالو découvrir, il découvre de nouvelles sensations. alors اش غادي ندير؟ le but هو الجمله الثانيه. دونك نبدا بالجمله الاولى. Il s'aventure. نكتبها كيف ما هي. dans la forêt. بما ان عندي le même sujet, je vais employer une préposition. Alors, soit je vais employer pour but, soit نستعمل afin de. D'accord? بحال غير هو من بعد afin de ومن بعد pour qui sont des prépositions. عقلوا شنو قلت لكم من وراهم كيكون عندي un verbe à l'infinitif. يعني غادي نضرب على il وغنديكوفر يولي ليا pour découvrir à l'infinitif. يعني je vais opérer des modifications pour découvrir ou là afin de découvrir de nouvelles sensations. alors ما كنستعمل une préposition ما يمكنش يكون عندي من بعد منها فعل مصرف بتاتا. alors afin de ou pour من وراهم كيكون عندي دائما un verbe à l'infinitif. علاش؟ حيت عندي هنا le même sujet. في le but عندي le même sujet. Il ou il.